السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. عزیز دوست آداب عرض ہے ورب سب کا دل خیر مقدم ہے اور آپ کا سواقت ہے. أنا عبد الحميد سعد. إن شاء الله نتعلم تعبير جديد من تعبيرات اللغة العربية ونعرف معناه باللغة الأردية والهندية وناخذ أمثلة بسيطة عليها. تعبير النهاردة بمعنى من تكون. من تكون زي نقولها باللغة الأردية والهندية چلے میرے ساتھ. من تكون باللغة الأردية والهندية تم ہوتے کون ہو. تم ہوتے کون ہو. من تكون لتوبخني. من تكون لتوبخني. تم ہوتے کون ہو مجھے ڈانٹنے والے. تم ہوتے کون ہو مجھے ڈانٹنے والے. من تكون لتتحدث معه. من تكون لتتحدث معه. تم ہوتے کون ہو اس سے بولنے والے. تم ہوتے کون ہو اس سے بولنے والے. من تكون لتسخر مني. من تكون لتسخر مني. تم ہوتے کون ہو میرا مذاق اڑانے والے. تم ہوتے کون ہو میرا مذاق اڑانے والے. من تكون لتفهمني. من تكون لتفهمني. تم ہوتے کون ہو مجھے سمجھانے والے. تم ہوتے کون ہو مجھے سمجھانے والے. من تكون لتعلمني. من تكون لتعلمني. تم ہوتے کون ہو مجھے سکھانے والے. تم ہوتے کون ہو مجھے سکھانے والے. من تكون لتوقفه. من تكون لتوقفه. تم ہوتے کون ہو اسے روکنے والے. تم ہوتے کون ہو اسے روکنے والے.